السلام عليكم الزول فلاون، مرحبا بكم في لاشين لو فرونسي تاعنا مع نوال. اليوم رايحين نشوفوا لي بليوناسم. بقاو معايا. كما قلت لكم اليوم رايحين نشوفوا لي بليوناسم. وشنو هو لو بليوناسم؟ لو بليوناسم est une figure de style، يعني تعبير من تعابير المجازيه. إلا كان شفيت يعني الدروس تاع الادب العربي نقدروا نترجموها بالاطناب ولا التكرار. لو بليوناسم كي تزيد كلمه على كلمه باش تمد المعنى، الوغ كو الكلمه هذيك بحد ذاتها الكلمه الاولى عندها المعنى يكفي. دونك تفهموا مليح بلي زيكزامبل. monter en haut, descendre en bas. monter en haut, descendre en bas. معناتها نطلع الفوق ولا نحبط لتحت. كي نقول نطلع الفوق ولا نحبط لتحت، باينه نطلع باينه راح نطلع الفوق، ما راحش نطلع لتحت. وكي نحبط ما راحش نحبط للفوق. دونك كيف en français. En français on dit monter. Monter suffit pour induire l'idée de la hauteur. Monter en haut, باينه راح نطلع الفوق. دونك نقولوا غير monter. Et descendre, c'est la même chose. Je monte dans ma chambre. هذه صحيحة. Je monte en haut dans ma chambre. تعبير ركيك. Reculer en arrière, avancer en avant. Reculer en arrière, avancer en avant. نقدم القدام ولا نوخر اللور. دونك كيف كيما monter en haut و descendre en bas. لكن نقول avancer باينة راني رايح لقدام، ما كلاش نزيد avancer en avant. وكيف pour dire reculer en arrière نقولوا غير reculer، ça sert à rien d'ajouter en arrière، نوخر اللور، هذه حاجة باينة. donc reculer, avancer. reporter à une date ultérieure. reporter à une date ultérieure. هذه الجملة معناتها نوخروا التاريخ واحد آخر ولا نوخروا في الوقت. مثلا نوخرنا لا دات تاع المارياج. هذه في الفرنسية ثقيلة شوية. كي نقولوا reporter باينة باللي الزمن واحد آخر ولا une date واحد أخرى. دونك ما كان له ثاني نزيدوا une date ultérieure. Il suffit de dire reporter. J'ai reporté mon rendez-vous, j'ai reporté mon mariage. Préparer à l'avance. Préparer à l'avance. Préparer معناتها نوجد، ما كلاش نزيدوا à l'avance. Préparer induit l'idée de l'avance, donc فيها المعنى تاع l'avance, donc ما كلاه نزيدوا à l'avance. Il suffit de dire préparer, نوجد. période de temps. هذه الجملة نقدروا نترجموها بفترة زمنية. فترة زمنية ماشي فترة زمنية. دونك بالعربية c'est possible، بصح en français une période de temps. كي نقولوا période معناتها le temps، معناتها الزمن، ما كلاه نزيدوا le temps. نقولوا une période et c'est suffisant. Un bref résumé ou là un résumé bref. هذه الجملة نقدروا نترجموها بخلاصة وجيزة. alors بالعربية je pense que صحيح. خوتي إلا كاين خوتينا لي سبيسياليست في الأدب العربي صحوني إلا كان غلط، مي نظن كاينة بالعربية. mais en tout cas en français un résumé bref ou un bref résumé جاية ثقيلة وركيكة، لأن لو ريزومي الخلاصة بحد ذاتها قصيرة. دونك ما كلاش نقصروا حاجة قصيرة ديجا. donc on dit un résumé et on ne dit pas un bref résumé. crier fort معناتها يعيط بالزور. crier fort. alors لكن تعرفوا كش واحد يعيط بالعقل ولا يعيط بالعياط قولوا لي. quand on dit يعيط باينه باللي راه يعيط بالزور. donc quand on crie forcément fort. donc il suffit de dire crier tout court. ça sert à rien de rajouter fort, on dit juste crier. répéter 2 fois. معناتها نعاود للخطرة الزوجة. دونك كي نقولوا نعاود باينة بلي راح نعاود للخطرة الزوجة. une deuxième fois راح نقول حاجة للخطرة الزوجة. pareil en français نقولوا نعاود tout court. donc répéter suffit. on ne dit pas répéter 2 fois ou la répéter 3 fois ou la répéter 1 fois. quand on répète كاين فيها le sens تاع la deuxième fois. donc on dit juste répéter. l'apparence extérieure. l'apparence extérieure نقدروا نترجموها بالهيئة الخارجية للإنسان مثلا. alors l'apparence ça vient de apparaître، يعني نبان للعين. لكن نبان للعين حاجة تبان للعين المجردة، يعني حاجة راهي على برا، ولا كانت على برا ما كلاش نزيد لها extérieur. donc on dit juste l'apparence. رانا لحقنا لا فان تاع لا فيديو.
كما شفتوا اليوم رانا تعلمنا 10 لي بليوناسم ا ايفيتي، يعني تعابير تكون شويه ثقيله بالفرنسي، وهذا الجمل كما وريت لكم تتعلموا كيفاش تقولوهم بطريقه صحيحه، يعني هو ماشي خطا ولكن تعبير ركيك. دونك جيسبر عجبتكم هاد لا فيديو. لكن حبيتوا تخلوا لي دي كومونتير ولا اقتراحات نيزيتي با، وكما نقول لكم اشاك فوا تهلاو في رواحكم، تحبوا ما بعضكم، ارثوا فاس.